پيارا ٻارو! اڄ اسان آواز سڃاڻي آواز ملائي لفظ ٺاهڻ سکنداسين ۽ لفظ ملائي جملا ٺاهينداسين. لفظ آهي سيٺ. هن ۾ ٽي اکر ٻه آواز آهن. پهريون آواز ي سان زبر جو آواز آهي ۽ ٻيو زير جو آواز آهي. هجي ڪرڻ، سين ي زبر سئي، ٺ زير ٺ، سئي ٺ. لفظ آهي ٽاري. هن لفظ ۾ چار اکر ٻه آواز آهن. پهريون آواز مند جو، ٻيو ي سان زير جو آواز آهي. لفظ هجي ڪرڻ، ٽي الف ٽا، رئي زير ري، ٽاري. مامي، هن لفظ ۾ چار اکر ٻه آواز آهن. پهريون مند جو آواز، ٻيو ي سان زير جو آواز آهي. هجي ڪرڻ، ميم الف ما، ميميء زير مي، مامي. وڌيڪ ڏسندا يوٽيوب تي سنڌي ايجوڪيشن نائنٽي ٽو تي. هن وڊيو کي لائيڪ ڪندا شيئر ڪندا فالو ڪندا يوٽيوب تي سنڌي ايجوڪيشن نائنٽي ٽو کي فالو ڪندا.